تئی ظلمانی داتگیں جواب پہم تگ دو کتاب ون تگ ما انقلاب پہم تگ دائمہ گناہانی وشی دلا داتگ مرچی نماز ون تگ ثواب پہم تگ پیشہ نشا نزاں تک چیئے چے پیم کن مرچی دو گٹ وار تک شراب پہم تگ وشبوئے وشیانی توکا ہمارا من مرچی گلاب زاں تک گلاب پہم تگ تو پوش تگ وطا پاداں شاداں سرا اے دور عاشقاں تئی نکاح پہم تگ تئی لنٹانی خشکیے تلے رازا پدراں گلے دودکگیں اونانی تناب پہم تگ پس ہمارگا باز دوس بیت زرا زمین چولاں گوں ڈک وارتگیں تیاب پہم تگ ریچن چمانی عرصاں یار پوانگا مرچی شاعرانی ہرچ بند آپ پہم تگ زندان ودار لاش خون و ہرس حسن درست یاداں درستانی حساب پہم تگ شاعر حسن قادر دازمی توار ولی داؤد دازمی